السلام عليكم. أسرع خمس سيارات في لعبة GTA 5. في المرتبة 5 معنا هذه السيارة بسعر 1,795,000، وما يقدر سعر سرعتها ب131 ميل أو 212 كيلو متر. في المرتبة 4 معنا هذه السيارة بسعر 1,135,000، وما يقدر سرعتها ب132 ميل أو 213 كيلو متر. معنا في المرتبة اللي هي 3 معنا هذه السيارة بسعر 3,465,000 إذا ما فتحت سعر الخصم، بتقدر سرعتها في 135 ميل أو 217 كيلو متر. معنا في المرتبة 4 هذه السيارة بسعر 1,420,000، ما يقدر سرعتها ب136 ميل أو 218 كيلو متر. في المرتبة الأخيرة معانا هذه السيارة تقدر تشتريها مقابل نص ب870,000، ما يقدر سرعتها ب137 ميل أو 221 كيلو متر.